Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا une leçon d'orthographe اللي عندنا في la page 64 من الكتاب المدرسي le nouvel espace de français المستوى الرابع ابتدائي. La leçon ديالنا ديال هاد النهار هي la marque du pluriel يعني العلامة ديال الجمع. يعني لي نون ملي كيكونوا في pluriel شنو هي la marque اللي كتكون عندهم باش كنعرفوا ديك لي نون ils sont au pluriel علامة الجمع. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Les écrivains sont dans le salon du livre. Ils présentent leurs livres aux visiteurs. يعني les écrivains هم الكتاب. هم في معرض الكتاب. شنو كيديروا؟ يقدمون كتبهم للزوار. Où sont les écrivains؟ أين يوجدون الكتاب؟ أين هم الكتاب؟ Les écrivains sont dans le salon du livre. D'accord? غادي نديرو ils sont dans le salon du livre. معرض الكتاب. D'accord? Dans le salon du livre. Que font-ils? شنو كيديروا؟ Ils présentent leurs livres aux visiteurs. كيقدموا الكتب ديالهم للزوار ديال المعرض. D'accord? نكتبوها هنايا. Ils présentent leurs livres aux visiteurs. D'accord? Aux visiteurs. Je réfléchis et je comprends. هنا السؤال الأول قال لك relève dans le texte tous les noms. غادي نستخرجوا من النص جميع الأسماء. غنشوفوا هنا les écrivains sont les écrivains. هذا c'est un nom. écrivain. نكتبوهم هنايا. écrivain. sont dans le salon. salon. Du livre. livre, c'est un nom. livre. Ils présentent leurs livres. نعاودو عاوتاني livre. livre عندنا au pluriel. aux visiteurs. visiteur c'est un nom. اسم الزوار. d'accord هادو هما لي نون لي عندنا écrivain, salon, livre, visiteur. شوفوا la deuxième question. entoure les noms qui sont au pluriel. غادي ندوروا على الكلمات اللي في الجمع. les écrivains هذا c'est un nom au pluriel. باش عرفنا عنده s à la fin وعنده le déterminant حتى هو au pluriel. les. donc هذا il est au pluriel. غادي نعاودو نكتبوهم هنا ولا تقدر تدور عليه هنايا بحال هكا ونرجعو نكتبو هنايا écrivain. نكتبو هنا غير les noms qui sont au pluriel. écrivain. salon هذا il est au singulier مفرد. livre aussi هذا c'est un nom مفرد ما عندوش الاس البلوريال. هذا livre هنا عندنا livre au pluriel. هذا عنده اس ديال الجمع هذا ما عندوش. غادي نكتبو هنا livre. visiteur حتى هو c'est un nom au pluriel. باش عرفناه بلا مارك دو بلوريال اللي هي اس علامة الجمع اللي هي اس. visiteur. صافي احنا دورنا عليهم وعاودنا كتبناهم هنايا. quelle est la marque du pluriel dans ces mots؟ ها احنا وصلنا للسؤال. شنو هي العلامة ديال الجمع في هاد الكلمات؟ هنا عندنا les écrivains s, livre s, visiteur s. donc la marque du pluriel ديالنا هي s. d'accord? la marque du pluriel. la marque du pluriel dans ces mots, dans ces noms, et le S. D'accord?
غادي نكتبوها هنايا entre guillemets. D'accord. S. Classe ces noms dans le tableau suivant. غادي نرتبوا هاد الكلمات هادو في هاد لو طابلو هذا، يعني هاد الكلمات هادو اللي استخرجنا بحال دابا لي نون او سينغولي. شنو هما لي نون اللي عندنا في لو سينغولي في المفرد؟ عندنا صالون وعندنا ليفر ولي نون اللي عندنا في البلوريال عندنا écrivain وعندنا livre وعندنا visiteur. D'accord. Je retiens. شوفوا la règle ديالنا شنو كتقول. On forme souvent le pluriel des noms en ajoutant s ou x à la fin de leur singulier. كنحصلوا على ولا كنشكلوا الجمع ديال الاسماء باضافه الاس ولا الاكس à la fin de leur singulier، يعني في النهايه ديال المفرد ديالهم. بحال هنايا باغ اكزومبل ها هو ان ليفر كتجي هنا التالي الكلمه وكتزيد اس ولا كتزيد اكس. livre des livres، la fête les fêtes كنزيدو اس ديال pluriel. un château des châteaux. هادو les noms qui se terminent en o a u كنديرو لهم x au pluriel. les noms qui se terminent au singulier par s z ou x ne changent pas au pluriel. يعني الكلمات اللي كيكونوا في المفرد في التالي ديالهم اس كيتسالاو باس ولا زد ولا اكس ما كنزيدو لهم حتى حاجه في البلوريال. بحال لو ني ما يمكنش هنا لو ني عنده زد وانت تزيد له اس البلوريال، هذيك ما كايناش. ولا ان طابي عندها اس وتمشي تزيد شي اس البلوريال في البلوريال، لا، كتحتفظ بنفس الكتابه ديالها بحال في السينغولي بحال في البلوريال. هنا هذه عندها اكس، لو بري عندها اكس في البلوريال، لي بري كتبقى بنفس الاكس ديالها، يعني ما كتزيد لهاش حتى حاجه، الكتابه ديالها ما كتبدلش. صافي مي شيغ زيليف، بهكا نكونوا سالينا على سيونس ديالنا دوجوردي اللي شفنا فيها لا مارك دو بلوريال لا لوسون دورتوغراف. في لا بروشين سيونس ان شاء الله غادي نشوفوا لي زيكزارسيس المرتبطين بهذا الدرس هذا. على بروشين سيونس ان شاء الله.